وشت کے بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل ای ویڈیو کا بلوچی زبان نو در بران جوڑ کنک بوتا سفر نامہ و بلوچی سفر نامہ بنیادی زانت و سرپدی دیگ بوتگاں سفر نامہ و بلوچی سفر نامہ سفر نامہ پجار سفر نامہ نوشتہ کناگ دنیا کلیں زباناں توانائیں لفظاں کی تحری زانگ بھی سفر کناگ سفر وحدہ دستگیں مردم جاگا و چیزانی بابتا وتی مارشتاں درشان کناگ سفر نامہ نویسی بنیادیں سفر نامہ نویس وحدے چوتی حلقوں میں تگاں سفر کاں نوکیں ڈیہو دواراں روت نوکیں مارشت و جوزگاں دوچار بھی وتی ہمیں دستگیں مردم و ندارگ و جاگہاں گوتی مارشت و جوزگاں ہوار کند پد دگرہ نویسی اشیا سفر نامہ گوشاں گوشگ بھی جوانے سفر نامہ ہی ہما وحدہ نویسک بت کند کے سفر نامہ نویس مردم و ندارگاں چارگ و آہانی مشاہدہ کنگے واک محکم بھی ہما جاگہاں گندیت آہانی دود و ربیدگاں تپاسگا شیوار بھی سفر نامہ جو قصہ بیان کنگ بھی بلے اشی تہا تاریخ معروضیت ہم ہوار بھی او سفر نامہ نویس دستگیں جاہ و مردمانی بابتا وتی جوزگ و مارشتاں بیان و کتکن بلے اچوتا دگے گیشیں گبجت نکن سفر نامہ راج دفتر سفر نامہ راج دفتر کوہنی چہ در قدیمہ مسافر دور ملک و ولایتاں شتگن آہاں وتی میں تگے راہ حال گن دگراں گوشتگن تو واتر بوگا پد وتی مردمہ سفر سرجم احوال داتگاں نوشتہ ہی درو شما یونان راج دفتر زانت ہیروڈوٹس دنیا اولی سفر نامہ نویس گوشگ بھی چرشی عبید ابن جابر ابن بطوطہ چین سیاح فن چنڈگا فارسیہ ناصر خسرو سفر نامہ میاں استمانی لفظاں کا وہن و قدیم سفر نامہ زانگ باں انگریزی اولی سفر نامہ مارجری کیمپا نوشتہ کتا کہ آئیا سیزدمی کرنا یروشلم سفر کتا پدا ہمیں احوال نوشتہ کتگاں پدا چوسرے کنٹربری ٹیل نامداریں سفر نامہ ہی میاستمانی سطح مارکو پولو سفر نامہ سکندر اعظم راج دفتر کے سیلسٹینا نوشتہ کتا ابن بطوطہ سفر نامہ اور رچرڈ برٹن سفر نامہ نامداراں اردوہ اولی سفر نامہ یوسف حسین کمبل پوش نامے مردمیہ نوشتہ کتا کہ آئیا 1838 و 37 زمانگا برطانیہ سفر کتا وہ عجائبات فرنگ نامہ اس سفر قصہ نوشتہ کتگند کہ 1847 اولی رندہ چاپ و شنگوتا اردو دگے بنگی جی سفر نامہ نویس سر سید احمد خان مسافران لندن 1860 محمد حسین آزاد سیر لندن 1886 اور شبلی نعمانی سفر نامہ روم و مصر و شام 1894 چاپ و شنگوتگاں ہمیں وڑا اردو زبانہ بنداتی سفر نامہ نویس یوسف خان کمبل پوش سر سید احمد خان محمد حسین آزاد شبلی نعمانی و شگبان سفر نامہ عزم بونگپ حسابہ سفر نامہ باز وڑا نوشتہ کنک بت کن بلے پولکارانی گوشگند کے سفر نامہ چار تہرے بان روایتی سفر نامہ مسافری وحدے دگے ملکیہ تر و تاب کند گڑا ہما ملک کے راج دفتری معاشی جغرافیائی و مذہبی تک و پہناتا سرجمیہ بیان کند ای وڑے سفر نامہانی وانگا مردمہ ذات و سرپدی رسید بلے ہما وشی نرسید کے لفظاں کے وانگ وحدہ مردمہ ہما تام و مزگ درکار بھی پرچہ کے ایوڑے سفر نامہانی درشان داب روایتی رداں کے وڑا بھی مارشتی سفر نامہ انسان ہرچ جاہو ہندہ ببید چوتی مارشت و جوزگاں پسند دور بت نکن ایوڑے سفر نامہانی تہا سفر نامہ نویس چوتی مشاہدہ گیشا چگیش کارمرز کن و گوتی باطنی تجربگاں پا وانو کا وانگو معنی نوکیں جہانی ساچیت گون جوزگاں ندارگاں پد ندارگ و پوشدراں ہم گدرے چمن چاری تو بیان کن چریشیا وانوک لفظاں کوانگے ہما تجربہ دوچار بھی اے وش و دلکشیں نثر پارہی وانگا احیا رسید وشکامی سفر نامہ ایوڑیں سفر نامہانی مول و مراد وانوکاں وشکامی دیگو انٹرٹین کنگن سفر نامہ نوی سفر وحدہ پیشتگیں واقعانی مسکرائی تکو پہناتا دیما کاری مسکرہ چیزو ندارگانی بابتا ذات و سرپدی داں او وانوکانی تبا وشنود کنگے جہد کند مذہبی سفر نامہ ایوڑیں سفر نامہانی تہا پاکیں جا پیر و بزرگانی ادیرہ او حج بیت اللہ سفر حال احوال بیان کنگ بند امائی سفر نامہ مسافر سفر وشی و اڑو جنجال دستگی چیزانی ظاہری حال و احوال آبید باطنی قوت و وتی روحانی تجربگانی بابتا ہم گپتران کن سفر نامہ نویسیے گچینی تکنیکی نیست
ایک صحیح تکنیکا ہم نوشتہ کنک بودتکان اور نوشتہ کی تکنیکا ہمیں وڑا ڈائری و نمدی سرگوست رپورتاج اور روزنامے کے دروشما ہم نویسگ بھی۔ بلوچی لفظاں کا سفر نامہ۔ سفر پا بلوچا نوکیں چیزیں نہیں، بلوچونا جہاں گردیں راجی نامہ نامداریں، یکی معاشی جاور حالانی سببا وہانو قدیمہ شوانگی و وانڈہی ساروانی دریا وردیو لاپ شوہازا دوریں جاہو دیاراں گردگو سفر کنک بلوچ کارو کسب تک بلوچیا نویسگ عمر کسانیں بلے بلوچی نوشتہ کارا لفظاں کے ہر کڑاوتی کرد پیش داشتا۔ سفر نامہ نویسی 1950 ہارند بلوچی نویسگے نوکیں دورا گوں بندات بھتاگ۔ بلوچی نوشتہ کاراں جاہی سفر کوتا گوڑاوتی سفر قصہ نوشتہ کانی دروشما نوشتہ کوتگو محتاکاں چاپ کنائیں تگاں۔ سفر نامہ نویسو کان بلوچی بنداتی نوشتہ کار عبداللہ جان جمال دینی، عبدالصمد امیری، ابراہیم نگوری او عبدالحی جمشیر زئی ہواراں۔ کتابی دروشما بلوچیا اولی سفر نامہ آگہیں چمانی وابن کہ 1996 بلوچی اکیڈمی کوئٹہ چاپوشنگ بتا آگہیں چمانی وابا منیر احمد بادینیا وتی امریکہ سفر احوال نویسے تگاں۔ دومی سفر نامہ ہم منیر احمد بادینی بوسٹن آزما کن کہ اے ہم منیر بادینی امریکہ تر تاب بابتائیں۔ سیمی سفر نامہ گنی پرواز وابانی دوارن کہ 2016 چاپ بتا مائی سفر نامہ گنی پروازہ وتی سویڈن تر تاب احوال نویسے تگاں۔ چارمی سفر نامہ مریم سلیمان بیانو کے راہ شوہاز کنین کہ اے ہم 2016 چاپ بتا اما ایشیا مریم وتی امریکہ سفر حال احوال نویسے تگاں۔ پنچمی سفر نامہ نعمت اللہ گچکی شب جاہ روجا ہیں کہ ما ایشیا گچکیا اما جہانی احوال نوشتہ کتگاں وتی نوکری زمانگا اما جہاں پر ٹریننگ یا مطالعاتی دورہ یا ستاگ۔ چیشا عبید مجاہد بلوچار 1950 و دیمینگو تاکو محتاکاں شنگ بتگیں گونڈے سفر نامہ مجکتگو دردانی سفر گرانت نامہ دو جلدہ چاپ کتگاں کہ 2015 چاپو شنگ بتگاں۔ دیگے چندی انچے سفر نامہ ہم شنگ بتا کے سفر نامہ نویسا ملک تہا بازیں جہانی سفر کتگو اود احوال نوشتہ کتگاں۔ چوش کے ناکو اسائے وحدے کے سرگپتیں چا بلوچستانہ اسلام آباد سفر نامہ ہیں۔ ہمیں اڑا ڈاکٹر فضل خال کے ہپ تلاریں کہ اور ماڑہ دماغ ہپ تلار سفر احوالان اساق رحیمہ کے مقران بازی دمگاں سفر کتاگ آہانی احوال ہم وتی سفر نامہ نوشتہ کتگاں۔ آئیے سفر نامہ دیتگیں دیار آرجتیں ہنکین کلمت حملے جنگانی او گنجا بادیں کیچ مقران ہندو جہانی سفر نامہ۔ مجاہد بلوچ سفر نامہ چمانی سمسر بلوچستان دماغ جہل مگسیو کے روگورانی بابتائیں او عبداللہ شوہاز سفر نامہ سفر روان کند کہ 2025 چابو تگ ایشیا چتور بتا کراچی لاہور اسلام آباد و پاکستان چندی شہرانی سفر احوال مانان۔ بلوچی لفظاں کا سفر نامہ نیمگا آوڑا دلگوش دیگ نبو تک کے دیگ لوٹیت پمش کا 1950 بغیر دان 2025 75 سال سفرہ بلوچی سفر نامہ لنکو کانی سرا حساب بان۔ بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل